السلام علیکم گلیں راج، ہر کجا ئے وش و سلامت بات ئے، وشیانی منگیراں بات ئے۔ ما ہمشی تمپ شریف ءَ چہ درآیگ ءَ دیم پہ گوادر شریف ءَ۔ بیا مئے سفر ءِ ہمراہ۔ نوں ہمشی مئے تمپ ءِ سفر و جاری ایں، بلے ما تمپ ءَ چہ بگر تاں بالیچہ ءَ یعنی 2 گھنٹہ بلا وجہ سفر کنیں۔ پچہ راہ سک خراب ایں، گلاٹی وران ایں۔ اور ما رستیں تربت ءَ۔ نوں گوادر ءَ ما دیم داتگ روگ ءَ ایں۔ نوں ما اندازہ گھنٹہ ءَ زوریں۔ نوں بالیچہ ءَ چہ، تمپ ءَ چہ تربت ءَ کائے شر۔ اور ڈی بلوچ ءَ گرے راہ ءَ دیم پہ گوادر ءَ روئے شر۔ باز نزدیک تریں بہ گوادر۔ پس روڈ پکا ایں، ما شہ توان رستیں گوادر ءَ۔ من یالا زیادہ ٹائمنگ مزو، چیا تمپ ءِ ہمے ڈل و ڈوکاں۔ تمپ ءِ روڈ بہ بنی گوادر ءَ زیادہ زیادہ مردم 2 گھنٹہ گیشتر نہ لگی۔ ما ہمشہ سر بوتیں گوادر ءَ۔ اور انشاءاللہ باندا دگہ ولاگ بھی بنائیں شما واسطہ۔ گوادر ءَ اگر ٹائم رست انشاءاللہ۔ باقی اللہ ءِ میارے۔ سلامت بات۔